جی، اس وقت میں موجود ہوں گارڈن ویسٹ کے علاقے حسن لشکری ولیج میں، جہاں سے گزشتہ 5 دن قبل دو کمسن بچے علیان اور علی رضا اغوا ہو چکے ہیں، جن کو اب تک جو ہے بازیاب نہیں کرایا جا سکا۔ پولیس کی جانب سے مقدمہ بھی درج کر لیا گیا ہے۔ پولیس کی جانب سے جو اطلاع دینے والا شخص ہوگا، اس کے لیے 3 لاکھ روپے انعام بھی رکھا گیا ہے۔ میرے ساتھ اس وقت جو دونوں بچوں کے جو والد ہیں، وہ موجود ہیں۔ آئیں، ان سے مزید بات چیت کرتے ہیں۔ ما عبدالرزاق ابرہ، علی رضا والد۔ مئے چک 6 سالے گے، براتے چک 4 سالے گے، کش والے ہمسائے گے، براتے منی مسترے۔ مئے دوئینانی چک روچا 1 بجا چے یکدم لوگا چے درتکگا لیب واسطہ۔ لوگے دپائی لیب کتگا دیمی روڈا اور ہمودا چے اچانک چست بیتگا، غائب بیتگا۔ نی مارا خبر نہ کجا شتگاں۔ یک فوٹیجے ملتا، آئی ءَ چہ مارا یک ہمے نظر آئے گے، یک مردین، یک لیڈیز ہے۔ نی اے مئے لیاری والا ہیں چہ اپیل ہے، اے گاڑی روگے لیاری ءِ نیمگا، اے چک بھی لیاری ءِ گا، ما بھی لیاری ءِ گا۔ ما دوئیں بلوچ ہیں، مئے چک شمئے چک ہیں۔ لیاریا، پورا اہل لیاریا اپیل ہے، مہربانی بکنے، مئے چکا وتی چک پہ سمجھے۔ پورے میتگ ءِ توکا، پورا علاقہ ءِ توکا کمو وتی طرفا سرچ بکنے، ہمے اپیل ہے۔ یہ بچے آج پانچواں دن ہے، مسلسل لاپتہ ہیں۔ پولیس کی طرف سے کارروائیاں ہو رہی ہیں، لیکن ہمارا جو ایک شک ہے، ہمارا جو ایک خیال ہے، بچے جس طرف جاتے ہوئے دکھائی گئے، وہ لیاری کا ایریا ہے۔ ہم لیاری کے عوام سے، اپنے بلوچ بھائیوں سے ہم یہ اپیل کرتے ہیں کہ ہمارے بچوں کو ڈھونڈنے میں ہماری مدد کریں۔ علی رضا جو ان کی والدہ ہیں، ان کی طبیعت اس وقت بہت زیادہ خراب ہے، اور علیان کی بھی والدہ ہیں، ان کی بھی طبیعت بہت زیادہ کریٹیکل ہے۔ ان کو اپنا ہاسپٹل لے کر گئے، ٹریٹمنٹ دے رہے ہیں، تاحال ان کی ابھی تک طبیعت سیٹ نہ ہو سکی۔ وہ اس وقت امید کی کرن دیکھ رہے ہیں، اب تک ہمیں امید کی کرن نظر نہیں آ رہی۔ نام محمد یونس ہے، ما علیان ءِ پتاں۔ منی چکا مرچی پنچمی روچیں گار ہیں اور اے جستے ہمیں 10، 15 منٹ توکا گار بیت، خبری نہ کپت کیا بو، لیکن معلومات کنگا چے رند مارا ہمیں پولیس فوجی چوکی چے کیمرہ چے ظاہر بیت کہ موٹر سائیکل سرا مئے چکاں برگیا اور پولیس رینجرز درو چیز اوشتاتا، اے چیزا غور نہ کنگیا کہ دو چکاں مدہوشی حالت توکا، بیہوشی حالت توکا برگیا انتش۔ دوئیں دو چکاں واب آ۔ کمو نہ پولیس دھیان داتا، نہ رینجرز دھیان داتا۔ جی، بچوں کے والد نے مطالبہ کیا ہے اعلیٰ حکام سے، آئی جی سندھ سے، سی ایم مراد علی شاہ سے، اس کے علاوہ لیاری کے جو لوگ ہیں ان سے مطالبہ کیا ہے کہ وہ بچوں کی بازیابی میں ان کی مدد کریں۔ کیمرہ ٹیم کے ساتھ جواد علی، وش نیوز، کراچی۔